بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بے، اللہ شما صحت بدم۔ ما دیوان شما وش اتک کناں، ہمے دعا کہ اللہ سبحانہ تعالی مارا شما دین سمجھگ، دین سر عمل کنگ اور دین پیغام دیما رسنے کے توفیق بدم۔ چونکہ مرچی دور توکا ہرچی کہ مئے ملک توکا حالت چلگا، ہرچی کہ حکمران مارا اللہ جو استیں مئے وتی جن عملانی وجہ مئے کرا استم۔ تو اللہ رسول ایک حدیث استیں حکمرانی بارے آ، کوشش کناں واجہ کرا بریں، انشاءاللہ اشی شرح کناں باریں، اللہ رسول بارے شی فرمائی۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ وش ات ئے، برابر خیریت ئے؟ اللہ فضل و کرم، الحمدللہ۔ واجہ چونکہ ما مقدمہ گوشتگ کہ اللہ رسول ایک حدیث استیں، آ حدیث شرح کن، حدیث چو اے وڑیں کہ اللہ رسول فرمانی کہ شما سر انچیں شہزادہ حکمران بن گمراہیں کہ آ شمئے حقا فیصلہ نہ کناں۔ تو آوانی گپا اگر مننے تو گمراہ بے، نہ مننے تئی جندا قتل کناں۔ اے حدیث واجہ کمو شرح کن۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. محترم، حدیث حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ ہے کہ گوشی من چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اشکت کہ واجہ فرمائیں، حدیث کمو لمبا ہیں، اللہ تعالی نبی فرمائیں، ألا إن الكتاب والسلطان سيفترقان فلا تفارقوا الكتاب، ألا إنه سيكون عليكم أمراء يقضون لأنفسهم ما لا يقضون لكم، إن عصيتموهم قتلوكم وإن أطعتموهم أضلوكم. قالوا يا رسول الله كيف نصنع؟ قال كما صنع أصحاب عيسى بن مريم، نشروا بالمناشير وحملوا الخشب، موت في طاعة الله خير من حياة في معصية الله. اے حدیث اگرچہ سنداً محدثین ضعیف قرار داتا، کشی سند سمجھنا صحیح نہیں، بعضا سمجھنا ضعیف کتگ و بعضا شی رجال ثقات گوشتگاں۔ بلے علماء گوشن کہ یعنی اعلیٰ درجہ ضعیفان نہیں۔ بلے اشی ہم معنی دگہ حدیث ہستن، قرآن آیات ہستن، دگہ صحیح حدیث ہستن کہ آ گوں ہمیں معنی یا گوں دلالت کنن گوں۔ سمجھے نا؟ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مارا خبردار کنگ آئیں، پرچہ کہ اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم مارا وحی ذریعہ تا قیامت درستیں ہرچی کہ احوال بوگی انت مسلمانانی حالات سرا اللہ تعالی نبی مارا گوشتگن گوں۔ تو یہ حدیث اگرچہ سنداً ضعیف ہیں، علماء ضعیف کتا محدثین، بلے چونکہ معنی اعتبارا دگہ حدیث سمجھنا اشی تائیدہ کنن تو بہ معنی اعتبارا صحیح ہیں۔ مثلاً حضرت معاذ فرمانی کہ من اشکت چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم، واجہ فرمائیں، خذوا العطاء ما دام العطاء، سمجھے نا، وقت کہ شمارا یک تحفہ ہدیہ ای داں، عطا ای داں، آئیا بزورت۔ تا وقتی کہ آ رشوت نبی، یعنی آ سمجھے نا، مثلاً تو یک عہدہ سرائے، من ترا یک عطیہ ای دیاں، بہ ہمیں نیتا کہ تو عہدہ سرائے باندا منی کارے کنے۔ تو ای صورتا تئی واسطہ جائز نہیں کہ تو منی آ تحفہ بزورے۔ من ترا پہ یک لالچے دیگانی۔ بلے بغیر لالچی اگر من ترا تحفہ دا، آئی قبول بکن۔ بلے اگر سمجھے نا با نیت قرض کہ من ترا دا، مثلاً باندا تو منا منی کارا کنے، یا چہ تو دگہ من امید کشاں پمشے من ترا دیگایاں، اے صورت واسطہ سمجھے نا پدا یک رشوت شمار بیت، تو اے طریقہ جائز نہیں کہ من اے عہدہ سرا ہم ترا ہدیہ مدیاں اور تو ہم آئی قبول مکنے۔ ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، سمجھے نا کہ اسلام یک دائرہ توکا ہیں۔ سمجھے نا؟ اور شما وتارا ہما دائرہ توکا محدود بدارے، چہ اسلام دائرہ یا در میایت۔ سمجھے نا؟ ہنچو کہ اللہ نبی فرمائنت کہ تکبر، غرور، سمجھے نا، چکی، سمجھے نا، آ ختم بی۔ کہ مثلاً غرور توکا ہیں، غرور و تکبر توکا ہیں، وتی ہما عہدہ و منصب غرور توکا وتی مرضی مطابق روگا ہیں، آ بری ختم بی، آئی نام و توار ختم بی۔ شما اسلام دائرہ توکا، اسلام چکی توکا چی در میائے۔ پدا اللہ نبی فرمائیں، فدوروا مع الکتاب، یعنی شما کتاب ہما وڑا قرآن کجا نیمگا رو، ہما وڑا برید گوں۔ ادا سمجھے نا، قرآن و حدیث مراد ہیں۔ قرآن ایوکا چے سمجھے نا، ایوکا قرآن مجید نہیں، بلکہ قرآن و حدیث۔ سمجھے نا؟ کجا نیمگا قرآن و حدیث رو، شما ہما نیمگا برید گوں۔ انچو پدا اللہ تعالی فرمانی، الا ان الکتاب والسلطان سیفترقان۔ خبردار، یک انچیں دورے کئے کہ حاکم اور اللہ قرآن جدا جدا بنت، یعنی حاکمانی فیصلہ دگہ وڑ بنت، قرآن دگہ وڑ گوشی۔ سمجھے نا؟ تو شما کتاب یلہ مدے، شما قرآن یلہ مدے، حاکمانی گپاں مزورے۔ پدا اللہ نے فرمایا، الا ادا گوش بداریں، ما مرچی ایں دور سمجھانا حکومت بعض علاقانی ہستاں، تو اے حالتانی توکا مارا مئے قائد اعظم، مئے رہبر اعظم، مئے امام اعظم کہ آ اللہ رب العزت ءَ مئے سرا آ امام بنائینتگ و راہ داتا و تا قیامت آ درست امت، درست انسانیت امام ایں۔ جی ہاں۔ اور آئی اتباع و رندگیری مئے واسطہ کامیابی ایں۔ بے شک۔ سمجھانا، اور اے خبراں اللہ تعالیٰ آئی ءَ گوشیں، محمد صلی اللہ علیہ وسلم ہچ خبرے چہ وتا نہ کن، بلکہ ہر گپے جن چہ اللہ طرف ءَ جن۔ جی۔ ادا نوں اللہ نبی صلی اللہ علیہ وسلم وتی امتی ءَ خبردار کنگ آئیں گوں کہ الا انہ سیکون علیکم امراء، خبردار، عنقریب شمئے سرا سمجھینا ہنچیں حکمران مسلط بی کایاں کہ یقضون لانفسہم، کہ آ وتی واسطہ فیصلہ کناں، شمئے واسطہ فیصلہ نہ کناں۔ جی۔ سمجھینا، یعنی آ ہرچی وتی حق، وتی مفاد واسطہ چاراں۔ جی۔ پبلک ءِ عوام مفاد نہ چاراں۔ اگر شما آہانی نافرمانی ءَ بکنیں تو آہانی گپا مزور شمارا کشنت۔ انچو کہ مرچی ما آہانی گپا زورگا نہ ایں، تو مارا جنگا آیاں۔ و اگر شما آہانی گپاں بزورے تو آ شمارا گمراہ کناں۔ آئی مطابق روگ گمراہی اے۔ جی۔ آئی گپ نہ زورگ کشگ اے۔ سمجھے نا؟ تو نوں ما چون بکنیں؟ کیف نصنع یا رسول اللہ؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، کما صنع اصحاب عیسیٰ ابن مریم، ہما وڑا کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ سمجھانا ساتھیاں کتگ ات۔ آہاں چون کتگ ات؟ اے نہ کہ خروج بکن تو، اے نہ کہ در بیا، فتنہ چست بکن، آئی خلاف چست بکن، نہ، بلکن تو آئی گپا نزورے، ہما گپ نزورگا ترا سزا داں۔ جی۔ سمجھن، یکے شنک ما ہما حکومتا چیلنج کناں، آئی گپا چیلنج کناں، آئی خلافا در کایاں، آ دگہ چیزے۔ جی۔ سمجھن، یکے شنک کہ ما ہمائی گپ نزورگا منا سزا داں۔ او شی وڑ بکن، وش من نہ کناں۔ سمجھے نا؟ جی۔ تو شما نہ کناں، منا جیل کن، چونکہ ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، سمجھے نا، حاکم وقت گوش کہ من ترا قاضی کناں، آئی گو من قاضی نہ باں۔ نہ باں، جی۔ سمجھے نا؟ تو چون قاضی نہ باں، ترا حکم قاضی نہ باں، جیل کو۔ بلے خروج نہ کو آئی۔ جی۔ انچو کہ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ، سمجھے نا، حکومت فتویٰ گوشے قرآن مخلوق اے، حضرت احمد بن حنبل رحمۃ اللہ قرآن اللہ صفت ایں، قرآن مخلوق ایں، آئی گپ نہ مننے۔ جی۔ ہمیں گپ ذریعہ آئی سزا دا، بلے آئی خروج نہ کو، ہمیں گپ سرے سزا دا۔ جی۔ نو اگر آئی دا حکومت گپ بمنتیں، ابو حنیفہ رحمۃ اللہ علیہ حکومت گپ بمنتیں، قاضی بوتیں، حالانکہ یہ تنہا رسیت، یا مراعات رستگا، بلے چونکہ حکومت 100 فیصد اسلامی حکومت نہ، جی۔ تو ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آ حکومت عہدہ قبول نہ کو کہ باندا منا مجبوری لہتی حکومت ہنچیں گپ بمنگی بی کہ قرآن سنت خلاف ہاں۔ خلاف ہاں، جی۔ و منش بکنا منا اللہ جست کن، مکنانش منا حکومت حاکم جست کن، حاکم جست کن، تو جی۔ لہذا بہتر ہمشک میں عہدہ قبول مکنا۔ جی۔ تو ہمیں گپ سرا یہ سزا دا۔ سمجھن، ہمیں وڑا اللہ نبی فرمائیں کہ اصحاب عیسیٰ علیہ الصلوۃ والسلام ساتھیانا، سمجھنا، ہما وقت، سمجھنا، حاکمانی کہ آ رندی حاکم کتکن حضرت عیسیٰ آباد، آہانا ہما حکمانی، سمجھنا، حبر نزو تو آہش، سمجھنا، گوں چیاں چو گوش سستنت، یعنی چو زندگا زندگ حراتش کتاں یا کما گندے چو چیزا چیر کنے ہمیں وڑ کتاں۔ آہانا ہمیں چرگ، سمجھنا، کت، بلے برداشت کو، بلے آئی گپ اش نہ منت۔ سمجھے نا؟ جی۔ تو شما ہما اللہ، سمجھے نا، تکلیف ءَ برداشت بکنے، بلے شمارا تکلیف دا، انچو کہ حضرت احمد بن حنبل رحمۃ اللہ علیہ چنچو سال تک جیل بو، ابو حنیفہ لاش جیل توکا درات، امام مالک، سمجھے نا، جیل بوتگ، حکومت فتویٰ بوتگ کہ جنین ءَ جبراً تو طلاق دا، طلاق واقع بی، باید تو فتویٰ بدے طلاق واقع بی۔ امام مالک گوشی نہ، طلاق واقع نہ بی۔ من تئی فتویٰ ءَ تئی حکم ءَ نہ مناں۔ جی۔ ہمے حکم سرا امام مالک ءَ تکلیف داں۔ بلے آ جیل کن، تکلیف داں، سزا داں، بلے آ سزایا قبول کن، آئی گپا نہ منی۔ یکے استیں من چیلنج کناں، خروج کناں، در کایاں۔ آ دگہ ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا خروج حکم دیگا نہ۔ خروج مڑگ ءِ مطلب؟ مڑگ ءِ۔ جی۔ در کائے حکومتا تو بالکل سمجھنا چاہیے، جھگڑا کنے گوں، یا چیلنج کنے گوں، انچک مرچی باندا بوگا ایں گوں۔ جی۔ اے نہ، یکے شیں کہ آ حاکم ایں، مسلط من سرا، جبراً یا کجام صورتیا، سمجھے نا؟ ما اگر در بیایاں، سمجھے نا، خروج بکناں، تو آ منا یکدم پوریں علاقہ درستان کشی تباہ کنگو۔ جی۔ یکے شیں کہ منی جند ہما حکمہ نہ منی، مردمان گوشن شما اے حکمہ، اے حکم اطاعت مکنے دا۔ مثلاً آ گوشی سود بزورے، ما سود نہ زوریں۔ آ گوشی سمجھے نا شما پردہ مکنے، ما وتی پردہ یل نہ دیں، بلی منا جیل کن۔ بلی منا چہ نوکری ءَ کشی، بلی منا کجام تکلیف ءَ داں، منا منظور ایں، بلے منا شریعت حکم خلاف ورزی منظور نہ ایں۔ پمشا اللہ تعالی نبی ءَ فرمائیں، سمجھے نا، وحملوا علی الخشب، کہ آ سمجھے نا تختہ دار سرا لٹکائینگ بوتاں، یعنی پھانسی دیگ بوتاں۔ جی۔ ہما حکومت ءِ گپ نزورگ سببا۔ موت فی طاعت اللہ، اللہ ءِ فرمان برداری ءِ موت اے شرتریں، سمجھے نا، چہ زندگی ءَ کہ تو اللہ ءِ نافرمان بہ بے۔ یعنی اللہ ءِ فرمان برداری ءِ سرا ترا موت بیتیں، ترا حاکم اے واسطہ کشگائیں کہ تو شے ما ادا تئی اے حکمہ نزوراں کہ شریعت اسلامی خلاف ہیں۔ اے اللہ و اللہ رسول قول خلاف، من تئی حکم اطاعت نہ کناں، ظلم، ناجائز، فحاشی، عریانی، کجام چیزے کہ سمجھنا شریعت خلاف ہیں اور حکومت آئی گوشی بکن، من اشیا نہ کناں، اشی مطابقہ فتویٰ نہ دیاں، اے مطابقہ گناہی نہ رواں گو اور ہمیں سرا من حکومت کشی پھانسی داں۔ تو اللہ نبی فرمائیں، اے موت بہتریں چا زندگیا کہ تو آ ما نافرمانی اتباع بکنے و آئی دنبا بکپے اور پہ دنیا مراعاتا۔ تو چدا چی معلوم بی؟ سمجھنا کہ مارا مسلمان اللہ تعالیٰ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشگائیں کہ شما ہر صورت قرآن و سنت دنبا بکفے۔ جی ہاں۔ مہلوکان ادا نما بچاریں، سمجھنا مارا ہر چیز توکا، مثلاً مرچی باندا میں پارٹیاں لیڈر ہو ہستاں۔ سمجھنا؟ تو ادا ہمارا ما مسلمانی، اصل چیز مارا مسلمانی تی دیم آرگ لوٹی۔ ما وتی ہما لیڈر بچنا چار درستاں پیسر منا ہمیں چارو ٹک باریں، اے لیڈر نظریہ و عقیدہ و فکر و منہج و اسلام اچھی ہاں۔ جی ہاں۔ و اللہ و اللہ رسول نظام ءَ گوں چی آں؟ بلے چاہے دنیا ءِ اعتبار ءَ سمجھنا شریں گپ جنگا ایں، بلے آئی نظریہ گوں اسلام ءَ گوں قرآن سنت ءَ گوں یک نہ ایں، گوں بحیثیت مسلمان منا جائز نہ ایں کہ من گوں اے وڑیں لیڈر ہمراہ باں گوں۔ جی ہاں۔ پرچا کہ باندا ہر فیصلے کہ من منگ لوٹی۔ منگ لوٹی، جی ہاں۔ آئی پارٹی ہر منشور قرآن سنت خلاف بھی من آئی گوں ہمراہ بوگ لوٹی گوں۔ جی ہاں۔ تو من مسلمان یا ترا مسلمان گوشاں، ترا قرآن متبع گوشاں، اور منی پارٹی سربراہ یا منی پارٹی لیڈر یا منی پارٹی منشور اسلامی منشور نہ ہے۔ جی ہاں۔ تو باید ہیں کہ ما ادا سمجھنا اللہ قرآن دنبا بکفاں، دنیا پارٹی بازی اور دنیا لیڈرانی دنبا اور دنیا حاکمانی سمجھنا ہما حکم کہ قرآن سنت خلاف ہیں دنبا مکفاں۔ مکفاں۔ جی ہاں۔ ادا تو مارا چارگ لوٹی گوں، سمجھنا کہ آیا ما اشیا ووٹ دیگا آیاں، یا ما اشی ہمراہ بوگ آیاں گوں، یا ما اشی پارٹی شمولیت کنگ آیاں گوں، یا ما اشی تعاون کنگ آیاں گوں، اے اسلام ءَ گوں چی نظریہ داری؟ اشی عقیدہ گوں اسلام ءَ چی ایں؟ اشی عقیدہ گوں قرآن سنت ءَ چی ایں؟ اشی عقیدہ گوں توحید ءَ چی ایں؟ آیا اے پنج وقت نمازی ایں، نمازی نہ ایں؟ نماز کن نہ کن؟ اے بارہ آئی عقیدہ چی ایں؟ روز قیامت بارہ عقیدہ چی ایں؟ اگر آ اے چیزاں پرسودہ سمجھی اور آ چیزاں خیال نہ کن، سمجھے نا؟ تو منا اشی ہمراہی ءَ بہتریں کہ من چاہے خوار بباں، چاہے جھوپڑی توکا بباں، اے ترقی ءَ کہ ایش کاری تو بغیر اسلامی نظام سریہ کاری تے و کفری الغار توکا کاری تے، منا بحیثیت مسلمان گوں آئی ہمراہداری کنگی نہ ایں گوں۔ جی۔ اے حدیث مفہوم ہمشیں، سمجھنا۔ و دگہ حدیث ہستاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم ایک آ گوں ہمیں صحیح حدیثاں گوں ہمیں معنی تعلق داراں گوں۔ جی۔ اور ہمیں وڑا ہر آ حاکم قول سمجھنا کہ آ ہنچو کہ اللہ نے فرمایا، "لا طاعة لمخلوق فی معصیة الخالق"، ہچ مخلوق اطاعت کنگ نبی اللہ نافرمانی توکا، جی۔ چاہے منا سزا دیگ بی بی، چاہے منا پھانسی دیگ بی بی۔ البتہ خروج، سمجھنا، ظالم حکمران اتکگاں صحابہ دورا، سمجھنا کہ آ دورا صحابہ زندگ بوتگاں، بلائیں تابعین، کبار تابعین زندگ، حجاج بن یوسف بوتا یا اموی بادشاہ بوتگاں، دور عباسی توکا سمجھنا ہنچیں حاکم اتکگاں کہ ظالم بوتگاں، ہاں ظلم کتا، بے انتہا صحابہ کرام اش کشتگاں، بلے اہل علم خروج منع کتا، پرچہ کہ اللہ نبی فرمائیں تاکہ نماز قائم کن۔ جی۔ سمجھنا، حتیٰ کہ اللہ نبی فرمائیں آ شمارا جنن، شمارا زادین، شمارا سمجھنا، شمے مالان برن، بلے شما چون بکنے؟ صحابہ فرمائے، رسول اللہ، ما چون بکنے؟ فرمانی، اسمعوا و اطیعوا، آئی گپا گوش بدار و آئی اطاعت بکن تا وقتی کہ آ طرف مکمل اللہ حکم خلاف، حکم خلاف سمجھنا حکم نہ داں، تاکہ نماز قائم کن۔ البتہ اودا تو گندے آئی حکم غیر اسلامی حکم، اودا ترا آئی اطاعت کنگی نہ ایں، اودا ترا آئی گپ منگی نہ ایں، اللہ و اللہ رسول مقابلہ۔ جی۔ باقی خروج نہ، خروج اجازت نہیں، بلکہ اللہ کرا دعا بکن، اللہ کرا سمجھنا رجوع بکن، اللہ تعالیٰ اے ظالمہ ضرور ابری ختم کن، تئی سمجھنا اللہ تعالیٰ نظام وتی جد و جہدہ فرامنہ بکن، وتی فرام جد و جہدہ بکن۔ جی۔ بلے ٹکراؤ، فتنہ و فساد پیداک بی، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا منع کو۔ مرچی حالتاں کہ ما روگ آئیں گوں، مئے اکثر لیڈر سمجھنا، چاہے قوم پرست بان، چاہے لہتے باز مذہبی رہنما ہم ببان۔ جی۔ سمجھنا کہ آ یک خوارج فکرے دارن کہ بس ہر صورت مارا ٹکرانگی گوں، بلکن لہتے قرآن ہمیں آیاتا سمجھنا، ہنچو غلط فائدہ چست کن کہ اللہ فرمانی، "من لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون"، آ کہ اللہ حکم فیصلہ مطابق فیصلہ نہ کن، آ کافر ہے، تو اشان کافر خلاف خروج بکن۔ حالانکہ اشی ہم تفسیر صحابہ کرام کتا، چارگ لوٹاں، جی۔ سمجھنا کجام وقت ترا خروج جائز ہیں، کجام وقت خروج جائز نہیں، خروج ہم شرط و شروط ہستن گوں۔ اے چیز اگر ما سنت اسلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابق مرچی مسلماناں بچارتے نا، تو اے موجودہ حالات قتل و غارت گری اور افراتفری اور اے بدامنی اور اے سمجھنا مفت گناہ مہلوکا کوشرائنگ پہ وتی مفادا و جیلان راہ دیگ و اغوا کنگ و لاپتہ کنگ نہ بوتگ تاں۔ جی۔ اگر مارا ہنچیں لیڈر بوتیں کہ آہانا مارا قرآن و سنت مطابق برتیں۔ جی۔ اللہ و اللہ اللہ رسول احکامانی مطابق برتیں، تو اے حالات مرچی نیتکگ تاں۔ جی۔ حالات پمشا اتکگاں کہ ما اے حدیثانی سرا اور اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم سرا فرمان سرا عمل کنگا نہ ایں۔ جی۔